ڈنوک ویل ءِ ہلاف ءَ بلوچستان نیشنل پارٹی نیمگا تربت ءَ زھرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑا تربت ءَ ہم بی این پی مینگل ءِ چیردستی ءَ ڈنک ویل ءُ ڈیتھ اسکواڈ ءِ ہلاپ ءَ تربت پریس کلب ءِ دیما زھرشانی درشان کنگ بوت۔ اے ساھت ءَ بی این پی ءِ ضلعی صدر شے نذیر احمد، سید جان گچکی ءُ عبدالواحد بلیدئی ءُ پارٹی ءِ راہشوناں تران کنان ءَ گوشت کہ ڈنک ویل ءَ چہ ایوکا یک لوگے اثرمند نہ بوتگ، اے ویل ءَ چہ تیوگیں بلوچستان اثرمند بوتگ۔ اے ویل بلوچ ءِ عزت ءُ غیرت ءِ سرا کنگ بوتگ۔ مچی ءِ تہا بی این پی ءِ سینئر راہشون قاسم دشتی ءُ اے دگہ ہم ساڑی اتاں۔ گڈسرا گوشگ بوت کہ ڈنک ویل ءَ گوں بندوکیں ہرچ دز ءُ ڈنگی دزگیر بوتگاں، آ عبرت ناکی سزا دیگ بہ بنت تاکہ اشانی سزا پہ دگہ دز ءُ ڈنگانی واستا یک درورے جوڑ بہ بیت ءُ تیوگیں بلوچستان ڈیتھ اسکواڈ ءَ چہ ساپ کنگ بہ بیت ءُ امن ءُ ایمنی برجاہ دارگ بہ بیت۔ عکس کش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔